جهڙا سائين هڙ هڪ جهڙا، هڙ هڪ جهڙا سائين هڙ هڪ جهڙا. اي لڇمڻ! اڙي ابا بيهه ته سهي هيڏي ته. اڙي ابا لڇمڻ تڪڙو تڪڙو ڪاڏي پيو وڃين؟ اهڪ ڊيوٽي تي ويندو هجان. پوليس ۾ ڀرتي ٿيو هجان پوليس ۾. ها پاڳڙي ۽ پوليس ۾ قيامت اچي وئي ٻيو ڇا؟ اڙي لڇو اها ڳالهه سچي ٿو ڪرين ڪي نه ڀيڙيئي ڪوڙ؟ اهڪ توهان ٻئي انڌا هجو ڇا؟ هٿ ۾ تاس هجي وڃان ٿو جوا تي. اڙي مار پوئي ڊيڄاري ڇڏيوئي جو پوليس ۾ ڀرتي ٿيو آن. بابا اڳتي به منهن ڏسي پوء پوليس ۾ کڻندا آهن. هن کي جو ڀرتي ڪن ته وڃي جيل ۾ جوا شروع ڪرائين نه. اها ڪسٿ، اها ڳالهه تنهنجو نوڪر صحيح ڪندو هجي. اڙي نوڪر ڪنهن کي ٿو چوين ها؟ توکي چوندو هجان، ٻيو ڪنهن کي چوندو هجان. يا تو ڪريڪٽر مٽائي ڇڏيو هجي. تون سيٺ ئي نوڪر هجين ڇا؟ اڙي ڇٽي هيڏي ڪر ڏسين وري هوڏي ٿو. اڙي لڇو تون به صفا چريو آن، ههڙو نڀاڳو منهنجو سيٺ ٿيندو؟ اڙي لڇو پهريون شڪل ته ڏسيس ڄڻ ڪتر واري مشين هجي، ماڻهو ماڻهو لڳي ئي ڪونه ٿو، ڏيڏر ٿو لڳي. سيٺ تون باگڙي جي بڇ تي مون سان چرچا ٿو ڪرين ها؟ اڙي اڙي چرچا ڪونه ٿو ڪيان نڀاڳا، تنهنجي عزت ٿو ڪيان، ڇٽري هيڏي ڪر، هيڏي ڪر ڇٽري. اڪ سيٺ ڀلا ڪو ڪتو هجي ڇا جو پڇ تي وڙهندو هجي. ڪهڙي خبر ابا، مان ڇو چوانس. ابا پاڻ سمجهي نه. اڙي نڀاڳا، جيڪو چوڻو ٿي سو سڌو چئو، باقي هن باگڙيء جي اڙ ڇو ٿو وٺين؟ باگڙي ڪهڙي ڀت آ؟ يا وڻ آ جو مان ان جي هڙ ڏيندم. اڙي وڻ يا ڀت ڪانهي، جيترو تون هن باگڙيء کي لوسي ٿو سمجهين نه، ايترو آهي ڪونه. سيٺ، ان کان به اڃا وڌيڪ آ. اڙي جوان ته ڀلو آ، باقي بيعزتو هجي ته پوء اها خبر ئي ڪانه ٿي پوي. جواني، وياجي، معنيٰ ٻئي بيعزتا. اڙي ڳالهه ته ٻڌ نڀاڳا، اهو پويون فائر جيڪو ڪيئي، اهو ڪنهن تي ڪيئي؟ هوائي هو بابا، توهان پاڻ نه سمجهو، اهو مڙئي ڀل ۾ توهان ڏي لڳي ويو. باقي باگڙي جو منهن ائين آ سائين، ڄڻ صفا سامهون ڳوهه بيٺي هجي. نه نه، ڳوهه نه، سهڻو جوان آ، باقي لاسي گڏهه سان ائين صورت مليس ٿي. اڪ توهان ٻئي واهيات هجو، ڳالهائيندا پاڻ ۾ هجو ۽ بي عزتي منهنجي ڪندا هجو. اڙي چڱو ٿيو جو اها ڳالهه سمجهه ۾ اچي وئي، نه ته يڪو ئي لعنت ٿڪ به جو مٿئون وسئي ها.